بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۈگۈن يېڭى بىر ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن رىياسەتچى ئابدۇللا يالقۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئالدى بىلەن بىز يەنە بۈگۈنكى سۆھبىتىمىزگە ھەممىگە تونۇشلۇق جامائەت ئەربابى، ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ سىلەرگە رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز ئۆتكەن قېتىمقى پروگراممىمىزدا خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا ئىشغال قىلىپ كىرگەندىن بۇيان، ھەر تۈرلۈك بۇ يەردە ئېلىپ بارغان زۇلۇم، ھەر خىل باسقۇنچىلىق سىياسەتلىرىنى يۈرگۈزۈپ كېلىۋاتىدۇ. بىز ئۆتكەن سائەتتە ئابدۇقادىر ئاكىمىز بىلەن خىتاينىڭ شۇ زۇلۇم سىياسەتلىرىدىن بىرى بولغان شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرگەندىن كېيىن تۇنجى يولغا قويغان يەر ئىسلاھاتىدىن ئىبارەت ئاتالمىش بۇ سەپسەتىنى يولغا قويۇپ ئېلىپ بارغان زۇلۇملىرىنى بىراز ئاڭلاتقانتۇق. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىنكى ھەر بىر سۆھبىتىمىز يەنە بۇ ئون نەچچە خىل ھالەتتە ئابدۇقادىر ئاكام تەييارلاپتىكەن. ئىنشائاللا، بۈگۈن شۇنىڭ ئىككىنچى سانىنى توختىلىمىز. بۇ بولسىمۇ ئېچىلىپ ساراش نامىدا يولغا قويۇلغان بۇ زۇلۇملىرىنى بۈگۈن بىراز تەپسىلىي ئاڭلاتماقچى. ئۇنداق بولسا، ئابدۇقادىر ئاكا، شۇنى بىر ئاڭلىتىڭ. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام ورحمة الله. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. قېرىنداشلار، بىز خىتاينىڭ بۇ زۇلۇملىرىنى ئاڭلىتىشتىكى تۈپ سەۋەب خىتاينى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قايتا بىر تونۇپ چىقىشىغا ياردىمى بولسۇن دەپ بۇ نەرسىنى ئوتتۇرىغا قويۇۋاتىمىز. بۇنىڭ ئىسمى، يەنى شەرقىي تۈركىستان خەلقى ۋە شەرقىي تۈركىستان جۇغراپىيىسى تۇپرىقى خىتاينىڭ تاجاۋۇز قىلىپ كىرگەندىن كېيىن، پۈتكۈل يامانلىقنى، پۈتكۈل ئەسكىلىكنى، پۈتكۈل جىنايەتنى تەھلىل ۋە تەتقىق قىلىپ، بۇنى سىناق تەرىقىسىدە قوللىغان، سىناق قىلىدىغان بىر مەركەز، زۇلۇمنى سىناق قىلىدىغان بىر مەيدانغا ئايلاندۇرۇۋالغانلىقى تېمىسىغا يىغىنچاقلاپ بۇنى ئوتتۇرىغا قويدۇق. خىتاي تۇنجى قېتىم شەرقىي تۈركىستانغا باستۇرۇپ كىرگەندىن كېيىن، خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستانغا باستۇرۇپ كىرگەندىن كېيىن، بىرىنچى قېتىم يەر ئىسلاھاتى ئىسمى بىلەن خەلقنىڭچۇ يەر، ئىقتىسادىي، مال، مۈلكىنى تامامەن شۇ دۆلەت ئىگىلىكى، ئاتالمىش دۆلەت ئىگىلىكى نامى بىلەن تارتىپ ئېلىۋالغاندىن تاشقىرى، ئېلىپ، تەركىب ئايرىش قاتارلىق بىر تۈركۈمچۇ بۇ جىنايى قىلمىشىنى، بۇ بۇلاڭچىلىق سىياسىتىنى شۇ سىناق تەرىقىسىدە يولغا قويۇپ، غەلىبە قىلغانلىقىنى، بۇنىڭدا قازانغانلىقىنى، بۇنىڭچۇ مۇۋەپپەقىيەتكە ئېرىشكەنلىكتىن ئىبارەت بۇ نەرسىنى سۆزلەپ ئۆتكەنتۇق. بۈگۈن ئىككىنچى قېتىملىق سىنىقى، يەنى ئېچىلىپ ساراش. 1958-يىلغا كەلگەندىن كېيىن خىتايچۇ خەلقىمىزنى خەلقىمىزگە بىر-بىرىگە سېلىش، بىر-بىرىنىڭ ئۈستىدىن ئېچىلىپ ساراش، بىر-بىرىنىڭ ئۈستىدىنچۇ شىكايەت قىلىش، بىر-بىرىگە تۆھمەت قىلىش، قارا چاپلاش قاتارلىقچۇ سىياسەتلىرىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇنىچۇ، مۇشۇنى يولغا قويىدىغان، ئىجرا قىلىدىغانچۇ بىر سىياسىي مەيدان ھازىرلاپ بەردى. بۇ مەيداننىڭ ئىسمىنىچۇ ئېچىلىپ ساراش دەپ ئىسىم قويدى ئەمدى. بۇ يەردە قانداق پائالىيەت ئېلىپ بېرىلدى دېگەندىن كېيىن، بۇ پائالىيەتنىڭ شۇ بېشى كىمگە قارىتىلدى؟ ئىككى تۈرلۈك كىشىلەرگە قارىتىلدى. بىرى زىيالىيلار، يەنى ئىلىم ئالىملىرىغا، يەنە بىرىچۇ ئىقتىساد ئىگىلىرىگە قارىتىلدى. بۇ ئىككى خىل كىشىلەرنىڭ ئۈستىدىنچۇ شۇ خەلقىمىز، ھەتتاكى بالىسى دادىسىنىڭ ئۈستىدىن، ئاكا-ئۇكا قېرىنداش شۇ بىر-بىرىنىڭ ئۈستىدىن شىكايەت قىلىدىغان، مەھەللىدىكى ئىلىم ئەھلى، شۇ يۇرتتا، شۇ مەھەللىدە، شۇ يېزىدا، شۇ تەۋەلىكتە ئىلىم ئەھلى بولسا، ئىقتىساد ئەھلى بولسا، باي، گېپى ئۆتىدىغانلىق كىشىلەر بولسىچۇ، بۇنىچۇ تارتىپ ئېچىقىپ، خەلقنىڭ سىلىنى بۇرۇن ئەزگەن ئادەم مۇشۇ ئىدى. سىلىنى ياشىغىلى قويمىغان، بۇنىڭدىن كېيىنچۇ، مۇشۇ ئىدىيەڭدىكىنى ئوتتۇرىغا، مۇشۇنى پىپەن قىلىپ، كۈرەش قىلىپ، داۋاملىق ئىشىڭدىكىنى مۇشۇنىڭ ئۈستىدىن، پۈتكۈل جىنايەتنى مۇشۇنىڭ ئۈستىگە ئاتىپ، ھەممىنى ئىشىڭدىن چىقىرىۋېتىپ، بىز ئاندا رەسمىي يېڭى بىر سوتسىيالىزم، كوممۇنىزم قۇرۇپ، بۇنىڭدىن كېيىن ھەممىڭلار باپباراۋەر، تەڭمۇ تەڭ ياشايدىغانچۇ مۇشۇنداق مۇھىت بەرپا بولىدۇ. ئەۋۋەلچۇ مۇشۇنى كۈرەش قىلمىساڭلار بولمايدۇ دېگەن بۇ ساختا نەزەرىيەنى ئوتتۇرىغا قويۇپ بەرگەندىن كېيىن خەلقىمىز راست ئالدىنى بىزنى ئەزگەن ئادەم مۇشۇ ئىكەن دەپ، ئۆزىنىڭ ئۇستازىنى، ئۆزىنىڭ شاگىرتى، ئۆزىنىڭ شۇ بالىسى دادىسىغا، ئۆزىنىڭ قېرىندىشى قېرىندىشىغا، ئۆزىنىڭ مەھەللىسىدىكى بىر قوشنىسى يەنە بىر قوشنىسىغا تا ھازىرغا كەلگۈچە داۋاملىشىپ كەلگەن. ھە؟ بۇنىڭغا ھۇجۇم قىلىدىغان، بۇنىڭغا قارا چاپلايدىغان، بۇنىڭ ئۈستىدىن شىكايەت قىلىدىغان. ھەتتا داۋاملىق ھەر 8 كۈندە، ھەر ئايدا، ھەر كۈنلۈك شۇ ئېچىلىپ ساراش ئەتى بىلەن شۇ يىغىن ئاچىدۇ. يىغىن ئېچىپ نېمە قىلىدۇ؟ شۇ مەھەللە، شۇ يېزا، شۇ رايوندىكى باي ۋە زىيالىي كىشىنى ئوتتۇرىغا چىقىپ بېرىدۇ. بۇ ئانى قىلغانتى، بۇنى قىلغانتى، ئۇنداق ئەزگەن، بۇنداق ئەزگەن، بىزنى بۇنداق كەمبەغەل قويغان، بۇ پالان ۋاقىت مۇنداق قىلغان دەپ داۋاملىق مۇشۇنىڭ ئۈستىدىن شىكايەت قىلىپ، بۇ باي بولغان، زىيالىي، ئىلىم ئەھلى بولغانغىمۇ تويغۇزۇۋېتىدىكەن خەلق. ئۇ نەدە ئۆزىنىڭ ئىمتىيازى، نەدە ئۇ بايلىقى، نەدىكى ئىلمىي ئىقتىدارى، نەدە قالسۇن، بۇنىڭدىن كېيىن بۇ بىر كىشىلىك خاتىرجەم ياشايدىغان كۈنمۇ كېلەرمۇ دېگەن مۇشۇ تۇيغۇغىلا كەلتۈرۈپ قويدى خەلقنى. بۇنى يۇقىرى دېگەندىن تۆت، بەش خىل تەركىبكە ئايرىپ، ئاندىن پومىچوك ياكى داڭ جيەنپەي دېگەن ئىسىمنى قويۇپ، ئاندىن بۇ ئادەمنى كۈرەش قىلىپ، كۈنلۈك كۈرەش قىلىدىغان گەپ. ئە دېگىنى سەھەردە 2 سائەت بالدۇر ئىشىكقا ئېچىقىدۇ. 2 سائەت ئىشىكقا كەينى ئېچىلىپ، بۇنى كىم قىلىدۇ؟ ئۆزىنىڭ مەھەللىسىدىكى ئاتالمىش كەمبەغەل دەپ. ئانىچۇ پومىچىك يا زومىگەر دەيدۇ، ياكى باي دېھقان دەيدۇ، يا داڭ جيەنپەي دەيدۇ. مۇشۇنداق قالپاقنى كىيدۈرۈپ، بۇلارغىچۇ مۇشۇنداق زۇلۇم قىلىدۇ. بۇ دۇنيا تارىخىدا، ئىنسانلار تارىخىدا بولاپ باققان. بۇنى بىز ياشىغان كىشىلەر ئاڭلىيالايدۇ. بۈگۈنكى بالىلار ئاڭلىيالمايدۇ. مۇنداقمۇ زۇلۇم بولغان بولغىيمىتى دەپ ئاڭلىمايدۇ. مەن بۇنى ھېچقانداق نەرسىنى يېزىۋالمىدىم، يازغان نەرسەم يوق. پەقەت ياشىغىنىم، كۆرگىنىم بۇ. بۇ ئاجايىپ زۇلۇم ئەمدى. ئاشۇنداق قىلىپ، بۇ خەلقىمىزنىڭچۇ بۇنىڭدىن كېيىن خاتىرجەم بىر ياشايمۇ دېگەن نەدە ئۇ خەلقنى يېتەكلەيدىغان، ئۇ خەلققە رەھبەرلىك قىلىدىغان، خەلققىچۇ ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىدىغان باي بولغانغا توۋا دېگۈزۈۋەتتى. بۈگۈن خىتاي يەنە ئاشۇنداق ئىقتىساد ئىگىلىرىنى، بايلارنى تەركىب ئايرىيدىغان بولسا، 10% ئادەمنى خىتاي ئۆزى ئېتىۋېتىدۇ. بۈگۈن بۇرۇنقىدىن نەچچە ھەسسە بېيىپ كەتتى بايلار. ئەمدى تەركىب ئايرىيدىغان بولسا، يەنە 10% ئادەمنىچۇ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۈگۈنكى باي بولغانلىرىنىچۇ، زومىگەر دەپ ئېتىۋېتىۋېرىدۇ. چۈنكى خىتاينىڭ تېخى زېھنىيىتى تېگىشمىدى. بۇ ئىنسانلىققا، كائىنات، تەبىئەتكە تامامەن زىت، يات بولغان بىر كوممۇنىزم نەزەرىيىسى، ماركسىزم ۋە لېنىنىزمدىن ئىبارەت بۇ يات، خاتا نەزەرىيەنىڭ تېخى ھۆكۈم سۈرۈۋاتقانلىقى، ھاكىمىيەت ئورنىدا تۇرۇۋاتقانلىقى، يەنى خەلقىمىزچۇ، يەنى مۇشۇنىڭ ئالدىنى ئالىدۇ. تېخى تامامەن زېھنىيىتى تېگىشمەي، تېخى خەلق ئۈستىدىن شۇ ئۆزىنىڭ دىكتاتورلۇقىنى، زۇلۇم ۋە زوراۋانلىقىنى يۈرگۈزۈۋەرگەن بىر ھاكىمىيەت بار تېخى. شۇڭا ئۇ بايلار نېمە ئۈچۈن ئاشۇنداق كۆنۈپ قالدى دېسەك، ئۆزىنىڭ ئىقتىسادى ۋە ئىلمىنىچۇ ھەق ۋە ئادالەت ئۈچۈن ئىشلەتمەكلىك. ئۆزىنىڭ دۈشمىنى كەلسە قارشى تۇرمايدىغان ئىقتىسادقا، ئۆزىنىڭ دۈشمىنى كەلسە شۇ قارشى تۇرمايدىغان ئىلىمگە ئايلىنىپ قالغانلىقى. دۇنيادا تاجاۋۇزچىلىقتىن ئىبارەت بۇ جىنايەت خەلقئارادا ئوخشاش جىنايەت ئەمدى. پۈتكۈل ئىنسانلىقتا ئوخشاش جىنايەت. خىتاينىڭ شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىشتىن ئىبارەت بۇ جىنايى قىلمىشى پۈتكۈل ئىنسانلىق ۋە ھاياتلىقتا كائىناتتا ئورتاق جىنايەت ئەمدى. ئا جىنايەتنى خەلقىمىزگە يوللۇق دەپ ئاڭلىتىپ بولدى. نېمە ئىش ئايدا كۈرەشنى قىلىۋەرگەندىن كېيىن، ئۇ ھەقنى بىلىدىغان ئادەملەرمۇ دېگەن ئۇنىڭ تاياقنى يەپ. ئاشۇ نەدىن كەلدى؟ سەن ھەقنى دېمىگەنلىكىڭ ئۈچۈن، ئىقتىسادنى ھەق يولىدا ئىشلەتمىگەنلىكىڭ ئۈچۈن، مىللەتنىڭ، ئۈممەتنىڭچۇ، مۇسۇلماننىڭ پايدىسىغا ئىشلەتمىگەنلىكىڭ ئۈچۈنچۇ ئىقتىسادنى قانداق قىلدى؟ خىتاي تامامەن تارتىپ ئېلىۋالغاندىن تاشقىرى، سېنى كۈندىچۇ ئۆزۈڭنىڭ خەلقى ئېزىپ، ئۆزۈڭنىڭ خەلقى قوغلاشىپ، ئۆزۈڭنىڭ خەلقى سېنى كۈرەش قىلىپ، ئۆزۈڭنىڭ خەلقى، ئۆزۈڭنىڭ قېرىندىشىچۇ تونۇمايدىغان، بىلمەيدىغان خىتاي كۈرەش قىلغىنى يوق ئەنە. خەلقىمىزنى خەلقىمىزغا سېلىپ، خەلقىمىزنى خەلقىمىز بىلەنچۇ ئېزىپ، خەلقىمىزنى خەلقىمىز بىلەنچۇ دەپسەندە قىلىپ، ئاندىن بۈگۈنكى خىتاي ئەمدىچۇ، بۈگۈن شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر دېسە، قازاق، قىرغىز، پالان نەرسە دەيدىغان يەرگە يەتتى. نېمىشقا سېنىڭ تەبىئىتىڭنى بۆلۈپ ئالدى؟ نېمىشقا سەن ئىلىمدىن ئىبارەت، بۇ ئىقتىسادتىن ئىبارەت ئىززەت ۋە ئابرۇينى، ئاللا بەرگەن بۇ نېمەتنىچۇ، ئاللانىڭ دۈشمەنلىرى ۋەتىنىڭگە تاجاۋۇز قىلىپ كىرسە، بۇنىڭغا قارشى تۇرۇش ئۈچۈن ئىشلەتمەي، بۇ ئاللانىڭ بۇ دۈشمىنىنىچۇ قارشى ئېلىشقا ئىشلىتىگلىك. ئەڭ ئاخىرى سېنى قانداق قىلدى؟ ھە؟ كۈندىلىك ھاياتىڭدا پۇل دېگەنغۇ يوق. پۇلۇڭنىمۇ ئويلايدىغان ھالەتتە قالمىدىڭ، ئىمتىيازىڭنى ئويلايدىغان ئىشمۇ قالمىدى. ئۇ سېنىڭ ئىلمىڭنىڭ قانداق ئىشلىتىشىمۇ ئويلايدىغان ھېچ ئىشىمۇ قالماي، ئۇ خاتىرجەم بىر ياشايدىغان كۈنمۇ بار. ئىسىت تاپقان پۇلۇم، ئىسىت ئوقۇغانلىرىمغا تاۋۇ دېگۈزۈۋەتتى. مۇشۇنداق قىلىپ، ئىككىنچى قېتىملىق ئېچىلىپ ساراشتىن ئىبارەت بۇ خەلقىمىزنى، مۇسۇلمانلارنى مۇسۇلمانلىققا، شەرقىي تۈركىستان خەلقىنى ئۆزىگە سەل پىپاڭ قىلىش، كۈرەش قىلىش، كۈرىشى ئارقىلىق، ئىككىنچى قېتىملىقچۇ بۇ ئېچىلىپ سارىش ئاستىدىكى بۇچۇ، بۇ زوراۋانلىق، زۇلۇم ۋە بۇ سىياسىتىنىچۇ، مۇۋەپپەقىيەتلىكچۇ غەلىبىگە ئېرىشتۈردى خىتاي. ئۈچىنچى قېتىم قانداق قىلدى دېسەك، ئاندىن قانداق قىلدى؟ ئاندىن ئۇ يەتمەي، ئاندىن مەدەنىيەت ئىنقىلابى ئىسمى بىلەن ئاندىن نۇرغۇن جىنايەتنى ئۇ يەردە شەكىللەندۈردى. بۇنى كېيىنكى قىسىمدا سۆزلىشىلى. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ئوچۇق چۈشەنچە بەردى. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئىنشائاللا كېلەر قېتىمقى ئۈچىنچى سان ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا، ئىنشائاللا بۇ پروگراممىمىزنىڭ ئاخىرىنى داۋاملاشتۇرىمىز. كېلەر قېتىم كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.